کئیں کن آکھا، کئیں قید کٹی، کئیں کݨک کھادی جیندے جرم دے وچ۔ کئیں کݨک کھادی جیندے جرم دے وچ، ساکوں زہر دا پیالہ پیوݨا پئے، ساکوں جیوݨا پئے۔ ساتھے مالک دے احسان تھئے ہن، ساکوں چار ݙیہاڑے دان تھئے ہن۔ منہ چاٹاں نال رنگین کیتا، ہتھ رکھ کے اپݨے والاں چوں۔ اساں چار ݙیہاڑے انج کھادن جیویں سپ کھاندا ہے ٻالاں۔ ساکوں شوق ہن ڈھیر پڑھائیاں دے، اساں شہر اچ پڑھݨ آندے رہے۔ کہیں شخص دے کن یونیورسٹی وچ اساں نچدے رہے۔ ساݙی اکھ دے پاݨی سک ڳئے ہن، ساݙے ہاں چ بارش لاندی ہئی۔ کیا بات ہے، کیا بات۔ ساݙی سگریٹ نال ہئی اکھ کھلدی، ساکوں نیندر رواٹ تے آندی۔ اساں 16 سال پڑھائی کر کے 20-25 ہزار دے نوکر تھئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کوئی کاراں جوڑ مہینے دا 30-40 ہزار کماندے۔ ہائے، ہائے، ہائے۔ جئیں ہکل ݙتی اوندی ہکل اتے عزرائیل دے وانگوں پہنچے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جئیں ہکل ݙتی اوندی ہکل اتے عزرائیل دے وانگوں پہنچے ہیں۔ جݙاں مل کے آئے ارمانی تھئے، پچھے آہدے رہے اساں اوکھے ہیں۔ ہائے ہائے۔ اللہ پاک توں بعد انساناں تے اساں تانگھ رکھی ہئی رزق کیتے۔ ہائے۔ ساکوں ہک ڈنگ روٹی ناہی ملدی، اساں پنج پنج جھائیں پیش کیتے۔ ہائے۔ ساکوں زندگی موقعے ݙیندی رہی، اساں موقع نال مذاق کیتے۔ ہائے۔ اسمان دو دھوڑاں سٹ سٹ کے منہ اپݨا دھوڑ دھوا کیتے۔ کیا بات ہے۔ کیا دوش ݙیووں کئیں لڳدے تے، کئیں ڳل لائے، کئیں ترک کیتے۔ اساں اپݨے دشمن آپ بݨے، اساں آپ کوں آپ ہی غرق کیتے۔ ہائے۔ صدقات، نمازاں، روزے یا ساکوں سکھݨی دعا ݙس کیا ݙیندی۔ بالفرض جے رو رو دعائیں منگدے، ایندے بعد ولا ݙس کیا تھیندے۔ کیا بات، کیا بات۔ جݙاں اپݨے نال نہ آپ ہاسے، ساݙے نال خدا ݙس کیا تھیندے۔ ہائے۔